جوان را پیشوا با این پیامش شاد کرد. در مرزی قلبشان گلباغ ها بنیاد کرد. ما با پیام پیشوا یک جا همه تن داده ایم. از حق نمی تابیم رو ما ملتی آزاده ایم. در دیده ها بگرفت جای نو بسد زحمت وطن. چون شیر ناب ایجاد گشت بی درد و بی علت وطن. ما با پیام پیشوا یک جا همه تن داده ایم. از حق نمی تابیم رو ما ملتی آزاده ایم. ما نوجوانان پیروت ای پیشوای تاجیکان. بشناخت از رفتار تو این تاجیکستان را جهان. ما با پیام پیشوا یک جا همه تن داده ایم. از حق نمی تابیم رو ما ملتی آزاده ایم. تشکر شکریه. همین مکتبی کهنه چیزش به تو معقول نیست؟ همش با فکر من این مکتب به شمار نمی رفت، زیرا که دامولا به همه مکتب بچگان را میزد. آنها حتی درسی خوب هم نمی خوندن چون که دامولا بیسواد بود و مکتب بچگان بیشتر به جای آنه که به درس شوق زیاد داشته باشند با بازی ها، مثلا با بدون بازی، اشتی بازی و دیگر بازی ها شوق زیادتر داشتند. مکتبی ما است چون که ما بازی رو نه اونقدر دوست می‌داریم و بیشتر کتاب رو دوست می‌داریم و استادان ما خیلی باسواد میباشند و ما با تمام تجهیزات ها مهیا میباشیم و هر روز هر درسی نو میخونیم. در مکتب کهنه خیمی رو که درس میداد؟ آنها فقط یک تا درس داشتند. درست است. خوب، برای چه افسانه زیادی خوندی تو؟ 400 افسانه. یک افسانه پسری خوب است. خوب، همین مادر به کدام کار مشغول بود؟ مادر به تاقی دوزی مشغول بود. چی شد که پسر گندم رو برده به جویش گذاشت؟ هم بند گندم رو. مادرش به او گفت که چیزی کس نصیب نمی کند، بهترش برده به جایش گذارد. مادر گفت که چیزی بیگانه رو گرفتن کاری خوب نیست. تشکر. همین افسانه دولت چیست؟ خوب، دولت چی بوده است؟ دولت این دوستی اتفاقی بوده است. احمد دیوبند رو خوندی؟ بله. یک اجینه، به همین سوال چند کس جواب داده نتوانست. یک اجینه با کلان احمد بیادبی کرده است. چه خیلی بیادبی کرد؟ در کوه غزغان با پشت اسبی او سوار شده است. در کجا؟ در کوه غزغان. غزغان، ها؟ غزغان. خب چیکار کرده است؟ با اسبی او سوار شده است. بعد از همین حادثه احمد از دیو اجینه نمیترسیدگی شد؟ بله، چون که پدرش به او واقعه رو نقل کرد که گویا بابایش همان اجینه رو میدارد و میگوید که قسم بخور که هیچگاه به اولاد من دست نمیرسانی و گویا که آن شاه اجینه ها نیز قسم میخورد که به اولاد او هیچگاه دیگر دست نمیرساند. درست است. برای همین احمد نترسیده به همون غاری مزار رفته و هم باور داشت به دیو اجینه، لیکن در اون وقت قریب همه اکثریت باور داشتند برای اون که و گفت که اجینه ها به اولاد ما کاردار نمیشه. خب مکتب کهنه، همه میدونیم که بچه ها به چند بازی مشغول بودن. تو این رو گفتی. چرا مکتبدار چوب ها رو به حفظ میپرتافت؟ تا اینکه چوب ها زود نشکنند. چی می آوردن به مکتبدار بچه ها؟ روزهای پنجشنبه آنها به مکتبدار نان می آوردن و هر کس به وضعیت خانگی خود نگاه کرده خیلی قند هم می آوردن. در مکتب پسرانه هم و در مکتب دخترانه هم چای خوراک بودن؟ بله. چی فرق داشت؟
дар мактаби биби халифа дар мактаби духтарона онҳо дар ҳамон ҷо мехӯрданд, яъне дар мактаб мехӯрданд, вале дар мактаби домулло бошад онҳо ба хонаҳояшон рафта хӯрокашонро мехӯрданду бармегаштанд. بیبی خلیفه هم همیشه چوبای دراز داشت، چوبای ادب چوب میگفتن. بله داشت ولی با اونها نمیزد. با چی میزد؟ او آستین خودش را درست شما بداد و این را زدن به حساب میشد. خب زنبور عینکدار همش رو خوانده؟ دو قسمش رو. همین جمال بیشتر کدام کتاب ها را مطالعه میکرد؟ او بیشتر اثرهای فانتاستیکی را مطالعه میکرد. خب یک کس گوگرد قطی جمع میکرد کی؟ گوگرد قطی را ملا جمع میکرد. نه یکی از بچه ها در همین زنبور عینکدار قطی های گوگرد جمع میکرد کی؟ سلیمان؟ نه ستار. برای چی؟ برای چی؟ او میگفت که اگر گوگردهایم 500 تا شوند رفته ولسیپد میخرم. درست. همین در عالم چقدر آدم بسیار است، چند میلیارد آدم است، لیکن همین زنبور عینکدار فقط جمال رو انتخاب کرد، گفت که همین بچه میشد. برای چی؟ چون که عصبهای وی خراب نبود و عصبهاش خیلی با قوت داشت، برای همین زنبور عینکدار او را انتخاب کرد. درست است. خب عجایبات نادر ها. یک مرد انگلیس بود در همین کشتی، نامش چی؟ مارک پولور. اول زبان تاجیکی رو میخواست آموزد. برای چی؟ تا اینکه او میخواست که به همان رباعیات ها و شعرهای عمر خیام رو بیاموزد به طور اصلیش با زبان تاجیکی. برای همین زبان تاجیکی رو میآموخت. میدونی اگه رباعیات از خیام اگر میبود اگر به همون مارک یاد میدادی. خب مارک در وقت سفر بسیارتر درباره چی گپ میزد؟ فقط همین یک گپ رو بسیار تکرار درباره میکرد. پول و مال، یاری دادن به کمبغلان و ثروتمندی. خب بازگشتم را خوندی. بازگشت دوام همین. بله. جمال بعد چند سال به زمین برگشت؟ بعد از 60 سال. 60 سال. خب. تابستان. بله. چرا حسن تقایش رو دوست می داشت؟ چون که عبداللطیف تقا او را به مثل آدمی کلان می شمرد. برابری خودش؟ بله. اکنون اینو بین. یک بار حسین مایدهک که حسن مکتب خان است که عرق می نوشد کی؟ با دوستان عبداللطیف تقا وقتی که اونها در یک معرکه می نشستند، با او یکی از دوستان عبداللطیف تقا عرق را پیشنهاد میکنه و اون چیز می نوشد. خوب. و خوسی طلایی از اون کی است؟ روشن یار محمد. روشن. واقع کی رخ داده بود؟ من این اثر رو دریافت کرده نتوانستم. نتوانستی؟ خب تعطیل رو خوندی؟ بله. همین مله چرا از موی سرش ناراضی بود؟ او از موی سرش برای آن ناراضی بود که وقتی که کلاهش را می پوشید مویهای سرش سیخ زده می برآمدند. اگر کلاهش رو گرفت چی؟ مویهایش هم خیلی سیخ بودند. سیخ زدگی بودند. بله. رنگ موی سرش چه خیلی بود؟ زرد بود. برای همین موی سری هم سیاه و موی سری وای زرد میگفت که ناراضی بود. بله. خب یک سوال دیگر، همین بچه ها به چی خلاصه آمدند در همین وقت تعطیل؟ نهایت مصلحت کردند و گفتند که همین کار رو میکنیم. آنها مصلحت کردند که مرغ‌ها و چوجه ها را نگاه بینکنند و آنها رفتند و به عمک قربان سعید کمک کردند. و قربان سعید کی بود؟ قربان سعید در همان جا کار میکرد و او همیشه از دیرکتری کلخوزشون میگفت که با او دو کارگر دیگر لازم است که چوجه ها را بانی کنند و مرغ‌ها را، تا اینکه او رفته به آنها نان بیارد و دیگر خوراک‌های آنها را تنها او خودش تامین می‌کند. افسانه خیال پرست رو هم خواندگی هستی؟
бале. چی میفروشد وای؟ тухм. با عاقبت چقدر تخم میفروشد؟ оқибат ягон тухмро намефурӯшад. ин ҳамааш хаёлҳо буд. چی میشه تخم ها؟ پخته میخورن. не тухмҳо вақте ки пояш нохост ба чизе мерасад, ӯ чашмонашро мекушояд ва мебинад ки ҳамаи тухмҳо аллакай пачақ шудаанд. خب تشکر. خب شکریه خان. کنی از ابو عبدالله رودکی شما یک غزل خونید یا اینکه از داستانهایش اگر دانید؟ غزل. هر باد که از سوی بخارا به من آید، با بوی گل و مشک و نسیمی سمن آید، بر هر زن و هر مرد کجا بروزد آن باد، گویی مگر آن باد همه از خوتن آید. نی نی زی خوتن باد چونین خوش نوزد هیچ، کان باد همه از بری معشوق من آید. ای ترکی کمر بسته چنانم زی فراقت، گویند قبای تو مرا پیرهن آید. هر شب نگرانم به یمن تا تو برایی، زیرا که سهیلی و سهیل از یمن آید. کوشم که بپوشم صنما نام تو از خلق، تا نام تو کم در دهنی انجمن آید. با هر کی سخن گویم اگر خواهم اگر نه، اول سخنم نام تو اندر دهن آید. بسیار خوب. همین از ابوالقاسم فردوسی شما از یاد میدونید از داستانهای شاهنامه؟ بله. از خود شاهنامه؟ بله. خب از کدام داستان؟ آغاز داستانی سهراب و رستم. کنون رمزی سهراب و رستم شنو، دیگرها شنیدستی این هم شنو. یکی داستان است پرآبی چشم، دلی نازک از رستم آید به خشم. اگر تون باده برآید ز کنج، به خاک افکند نارسیده ترنج. ستمکار خانه مشعر دادگر، هنرمندانه مشعر بی هنر. اکنون از موش و گربه. او باید زاکنی موش و بله. گربه. از قضای فلک یکی گربه، بود چون اژدها به کرمانا. اشکمش تبلو سینه‌اش چو سپر، شیر دومی پلنگ چنگانا. از غریوش به وقتی غوریدنش، شیری درنده شد هراسانا. سری هر سفره چون نهادی پای، شیر از وی شدی گریزانا. روز اندر شرابخانه شدی، از برای شکاری موشانا. در پسی خومی می نموده کمین، همچو دوده که در بیابانا. بسیار خوب. از ادیبانی که برای بچه ها شعر میگویند، مثلا از عبدالستار رحمان. ستاره رحمان. شعر بهوده‌گرد. مرحبا. پایونو بالا رفتم، تو بر کجاها رفتم. از کوچه ها گذشتم، از جوچه ها گذشتم. گاهی یک جا نشستم، گاهی زی جا بجستم. رسته بر رسته گشتم، بیش از حد خسته گشتم. اما چیزی نیفتم. آخر من چی میگفتم؟ من از کی کلان؟ شهلا کلان از دلبر، دلبر کلان از سرور، سرور کلان از امان، امان کلان از دوران، دوران کلان از گلشن، گلشن کلان تر از من. چرا من اوچای جان نیم از کسی کلان؟ از همین بوستان سعدی شیرازی شما کدام حکایت ها رو میدونید؟ جوان و گوسفند، جوانمرد و زندانی، توانگر و غمی بنوایان، مردی بیچاره و شاه، مردی درویش و مورچه. خب مرحمت یک تشه نقل کنید. جوان و گوسفند. جوان در راه میرفت که نخست او را یک مرد میبیند و حیران میشود، زیرا که گوسفند از پس این جوان به یگان گونه بند میرفت. در این لحظه مرد به نزد جوان
меояд ва мегӯяд: эй ҷавон, ин чӣ сире аст дар мобайни ту ва гӯсфандат? Ман бисёр ҷойҳоеро гаштам, вале чунин сирро бори якум дида истодам. Дар ин лаҳза ҷавон мегӯяд: дар ин ҷо ҳеҷ сире нест. Агар хоҳӣ, ман пинҳон мешавам ва гӯсфандам маро меёбад. Ҷавон чашми гӯсфандро ба дигар тараф мекунаду зуд мегурезад, вале пас аз чанд дақиқае гӯсфанд ӯро ёфта меорад. Дар ин лаҳза мард дар ҳайрат мемонад ва мегӯяд: хуб, майлаш, ман қоил шудам, акнун сиратро бигӯ. Дар ин лаҳза ҷавон мегӯяд: ин сир он қадар сири муҳиме нест, зеро ки ман ин гӯсфандро аз хурдиаш калон кардам ва ин сири ман муҳаббат ном дорад ва аз ҳамон давраҳои пеш ин гӯсфанд ба ман меҳр бастааст. Бадонро навозиш кунеи некмард, ки сагпоз дорад чунонат хӯрад. ин аз ҳамин ҳикоят аст? Бале. хуб, бисёр хуб. акнун шумо бештар дар бораи модар шеър медонанд, шумо дар бораи падар шеър медонед? Бале. Чӣ маҳбуби, чӣ ҷонони падарҷон, гули ишқи дилу ҷони падарҷон, ба чашми тӯзи ҳар чизе ки гӯянд, чӣ хуб ки беҳ аз они падарҷон. шеъри Аброри Аҳрориён. Падар модар. Падар модар, пару болам шумоед, тамоми бахту иқболам шумоед. Манам доротарин одам ба дунё, ки охир сарвату молам шумоед. Падар модар, азизи дил шумоед, чароғи равшани манзил шумоед. На синоеду на аттор, аммо бароям аз ҳама фозил шумоед. ташаккур. ҳамин аз гулистон ҷаври устод, беҳ аз меҳри падар. беҳ аз меҳри падар. ҳамин ҳикоятро медонед? Бале. ҳакиме писаронро панд медод: эй ҷонони падар, ҳунар омӯзед, ки ҳунар чашмаи зоянда ва давлати поянда аст. Агар шумо симу зари зиёде ҳам дошта бошед, ба маъни он нашавед, зеро ки симу зарро агар соҳибаш кам кам бихӯрад, рӯзе мешавад, ки вай низ тамом мешавад, ё дӯст ба якбора онро медуздаду мебарад. Вале ҳунар ҳамеша дар дасти шумо мемонад ва ҳеҷ кас онро аз шумо гирифта наметавонад. Ва ҳунарманд ҳар куҷое биравад, дар боло менишинад ва қадру қиматашро ҳама медонанд. Вале беҳунар ҳар куҷое биравад, луқма чинад ва сахтӣ бинад. Подшоҳе писар ба мактаб дод, лавҳи симинаш ба канор ниҳод. Болои он лав навишта ба зар, ҷабри устод беҳ аз меҳри падар. як шеъри русӣ ҳам пурсам. дар дафтаратон шеърҳои русӣ мебинам. оё медонед? Бале. Самуил Маршак. В лесу над росистой поляной. В лесу над росистой поляной кукушка встречает рассвет. В тиши ее голос стеклянный звучит, как вопрос и ответ. И память о летнем рассвете я в город с собой унесу. Пускай мне зимою о лете напомнит кукушка в лесу. Припомню я лагерь, палатки на самой опушке лесной и птицу, игравшую в прятки в рассветном тумане со мной. Константин Дмитриевич Бальман. Ташаккур. На замбури айнакдора хуб шаҳр додӣ, боз замбури бовафо будааст. ина ки навиштааст? Замбури бовафо. дафтари шумо дааст, ина пешниҳод кардед. Замбури бовафо. шумо дар бораи замбури айнакдор асари Абдумалик Боварӣ вай карден. инҷа бо як асари дигар пешниҳод карден: замбури бовафо. Маҳбуба Неъматова. Бале, замбури бовафо. Нақл кунам? ин ҳикоя аст? Бале, ин ҳикоя аст. Не, ҳамин мухтасар чӣ гуна ҳикоя аст? Сухан дар бораи он меравад, ки як гунҷишкаке будааст, вале вай ҳар сол чуҷа мебаровардааст, вале чуҷаашро пишакҳо мехӯрдаанд.
یعنی گربه ها میخوردند ولی او نخست با زنبور دوچار میآید و همه با او میگویند با این زنبور دوست نشو وای زنبور است خوی نخوی به تو بدی میرساند ولی وای نوبسته به این سخن ها با زنبور دوستی پیدا میکند و زنبور با وفایی کرده همیشه چوجه های گنجشکک را از گربه ها امین نگاه میدارد. دوره و دلیر باز آمدن درباره چی نقل میکنن؟ درباره دوره دلیر باز آمدن این از قصه های ایام تعطیل قسم یکم می باشد. سخن درباره آن می رود که دلیر این قسمی چیه؟ با گجا آمدن آخی آنها با دیداربینی دلاور می روند با افسانه با استراحتگاهی افسانه می روند. همین جگه حکایه کی است؟ فضل‌الدین محمدیف. برای چی جگه؟ جگه نام یک سگ می باشد. رسام چیرده است اثر کی است؟ عبدالستار رحمان. شعر است نه؟ نه حکایه است. عبدالستار چیرده است حکایه ها؟ بله. درباره چی نقل میکندیم؟ درباره تحفه انیسه با روز تولد بیبیش. یک کتاب خیلی زیبای همین محبوبه نعمتزاده چاپ شدگی نامش باغ شمال. خوندی همین کتابه؟ خوندگی شما مطالعه کردی؟ از همان کتاب من 20 حکایه را خوندم. مرحمت شکری جان از لطیفه ها نمونه ها آرید. سفر با همراهی دوستش به نزد مادرش می آید و می گوید مادر جان شناس شوید این دوستی من دوستی غیر عادی است. مادرش حیران شده می گوید چه خیلی دوستی غیر عادی؟ او می گوید او از من هم بدتر می خوند. من دیگر به مکتب نمی روم. با قطعی می گوید پسرک صنف یکم. پدر و مادرش حیران شده می گویند پسر جان آخر تو نه صنف یک هستی حالا می دونی 11 سال دیگر تو رو در پیش است. در این لحظه پسرک می گوید اوه من در همین صنف یکمی خوانده نمی توانم نوشته نمی توانم گپ زدن نمانم پس برای چی روم؟ پدر به پسرش میگوید پسرم اگر این امتحانت رو هم دو گرفتی دیگر مرا پدر نگو. پسرش راضی می شود. پسرش به مکتب می رود و پس از چند ساعت بر می گردد. پدرش میگوید ها پسر جان بهای چند گرفتی؟ او میگوید السلام میبخشید شما کی؟ پدر جان معلمه ما بیسواد بوده است. پدرش حیران شده میگوید چطور؟ معلمه به سفر گفتند 8 جمع 2 چند می شود؟ او حساب کردن نتوانست و گفت 5 می شود. معلمه گفت 2 ولی 8 جمع 2 برابری 10 می شود. تشکر شکری جان. مقاله کاری شب خنده روز چی معنی داره؟ کاری شب خنده روز. کاری شب خنده روز یعنی که مثلا اگر ما در شب یکان کار را انجام بدیم هنگامی که سحر میخیزیم و همان کاری کرده خودمان را میبینیم حتی خودمان به احوال خودمان میخندیم. در بسته‌تان دو سلسله چیستان ها و تزگیرک ها آوردن یکی از خلق و دیگری از استاد عزیز. بله. اگر من استاد اجازه نگر در دوتا از استاد خوانید چیستان هایشان من. چیستان از یک آتش دست نسوزد دهان سوزد جواب این چیستان قلم فرم باشد. چیستان رو گوید که از استاد دانشجوی ها جواب دهند. یکی گریخته نمیتواند دیگری رسیده نمیتواند. جواب این چیستان ولاسیپد میباشد. چرخهای ولاسیپد میباشد. اشکمش کلان ولی خالی است. هر کی میداند بگوید که چیست. خب تشکر. مرحمت. کی جواب میده؟ جواب این چیستان پفک میباشد. یک تزگویک خوان. تزگویک؟ یک
аз як дара себ омад, аз як дара сел омад. Аз як дара себ омад, аз як дара сел омад, аз як дара себ омад, аз як дара сел омад. Дар дасти оча бача, дар дасти бача кулча. Дар дасти оча бача, дар дасти бача кулча, дар дасти оча бача, дар дасти бача кулча, дар дасти оча бача, дар дасти бача кулча. ташаккур, саломат бош. шукрабону ҳами панирдуз асари ки аст? Аҳмадшоҳ Комилзода. панирдуз ки аст? Мушак. кани ҳами воқеаро нақл кун чӣ хел? рӯзе модарам ба ман каме панир дод ва гуфт ки онро рафта дар болои миз реза кунам. Ман розӣ шудам. Онро бурдам ва ба болои миз мондам ва барои корча рафтам. Вале пас аз чанд дақиқае омадам ки нисфи панир нест. ҳайрон шудам ва гуфтам шуд онҳоро чӣ медузаст? панирҳоро чӣ медузидааст? мушак. муш медузидааст. қиссаҳои айёми таътилон дар китоби дуюмаш боби эҷод дора. ҳамхене? бале. ҳамин писарбача чӣ эҷод мекунад? сараввал уду чистон эҷод кани ҳамин чистонаро медонӣ? бале. кани изаш сиёҳ бошад, паяш сиёҳ аст. думаш сиёҳ бошад, изаш сиёҳ аст. аст. думаш сафед бошад, изаш сафед аст. ва дуюм сӯзану ришта мебошад ҷавоби ин чистон. дуюм чистон худаш якто, думаш дуто. ҷавоби ин чистони сӯзан ва ришта мебошад.